أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا دەرسىمىزنى داۋاملاشتۇرۇپ كېلىپ، ئەل مۇئەررىپاتۇ دېگەن مۇشۇ تونۇشتۇرغۇچى، يەنى تونۇشتۇرغۇچىلار دېگەن مۇشۇ ماۋزۇسىدا توختاپ قالغانتۇق. ئاللا جەللە جالالۇھۇنىڭ پەزلى ئېھسانى ۋە ئىنايىتى بىلەن كەلگەن يېرىمىزدىن ئىنشاللا كىتابىمىزنىڭ ئاخىرىغىچىلىك بۈگۈن داۋاملاشتۇرىمىز ۋە ئىنشاللا شۇنىڭغا جانابى ئاللا مۇيەسسەر قىلغان بولسا كىتابنى تۈگىتىمىز. ئەل مۇئەررىپاتۇ دەيدۇ. مۇئەررىپات، تونۇشتۇرغۇچى، تەرىپ، مۇئەررىپ، ھەممىسى، بۇ مۇئەررىپات ئىسىم پائىل. جەمئى مۇئەننەس ئىسمۇل پائىل. تەرىپ، ئۇ مەسدەر. مەسىلەن، ئۇمۇ تونۇشتۇرغۇچى. بۇ تونۇتۇش دېمەك، تەرىپ. ئەل مۇئەررىپات تونۇشتۇرغۇچىلار دېمەك. بۇ ئىسىم پائىل مەنىسىدە، ئۇ مەسدەر مەنىسىدە. نېمىلا بولسا بولسۇن، بۇنىڭدىن دېمەك قەۋلى شارىھ مەقسەت، مۇئەررىپات دېگەندىن. مۇئەررىپ بولسا، نېمە؟ مۇئەررەپ. ئۇ تونۇشتۇرۇلغۇچى، تونۇتۇلغۇچى دېمەكتە، مۇئەررەپ بولسا. مۇئەررىپ، تەرىپ، بۇ تونۇشتۇرغۇچى، تونۇتماق. بۇ قەۋلى شارىھ مەقسەت. ساھىبى سۇللەم دەيدىكى، معرف على ثلاثة قسم، حد ورسمي ولفظي علم، فالحد بالجنس وفصل وقع، والرسم بالجنس وخاصة معا، وناقص الحد بفصل أو مع جنس بعيد لا قريب وقع، وناقص الرسم بخاصة فقط أو مع جنس أبعد قد ارتبط، وما بلفظي لديهم شهرا، تبديل لفظ برديف أشهرا. ساھىبى سۇللەم دېدىكى، مۇئەررىپ، يەنى بىر نەرسىنى تونۇشتۇرغۇچى، ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ دەيدۇ. مۇئەررىپ تەقسىم قىلىنىدۇ. بۇ مۇئەررىپنى ئۈچكە تەقسىم قىلىنىدۇ. يەنى ئۇ بولسا مۇئەررىپ دېمەك ئۈچ قىسىم بولىدۇ دەيدۇ. ھەد بولىدۇ ۋە رەسم بولىدۇ ۋە لەفزى بولىدۇ. تەرىپ بىل ھەد، تەرىپ بىل رەسم ۋە تەرىپ بىل لەفز. مۇشۇنداق بۆلۈنىدۇ دەيدۇ. فالحد بالجنس وفصل وقع. ھەد، تەرىپ بىل ھەد دېگەن جىنس بىلەن بولىدۇ، يەنى جىنس قەرب بىلەن دېمەكچى-دە، بۇنىڭدا تەرىپ بىل ھەد دېگەنلىك ماۋزۇ مانادا، ھەددى تام دېمەكچى بۇنىڭدىن. تەرىپكى تولۇق، تام بولغىنى، تەرىپ بولغىنى، ئۇنى ھەددى تام. ھەد جىنس بىلەن بولىدۇ ۋە پەسىل بىلەن. ھەد جىنس ۋە پەسىل بىلەن چۈشىدۇ بۇ ئىككىسى. ھەددى تام دېگەنلىكنىڭ ئۆزى جىنس ۋە پەسىل بىلەنكى چۈشىدۇ بۇ جىنس پەسلى. بۇ ئىككىسى بىللە بولۇپ چۈشسە، جىنس قەرىب ۋە پەسلى قەرىب بىللە بولۇپ كەلسە، بۇ ھەد بولىدۇكى، ھەددى تام بولىدۇ. والرسم بالجنس وخاصة معا. ئەمما رەسمى تام كەلسەك، جىنس بىلەن ۋە خاسسە بىلەن بولىدۇ. جىنس قەرىب ۋە خاسسە لازىم بىلەن. ئىككىسى بىللە كەلسە، بۇ نېمە بولىدۇ؟ رەسمى تام بولىدۇ. ھەددى تام ئەڭ كۈچلۈكرەك ھەددى. مەسىلەن، ئىنساننى تونۇشتۇرۇشتا حيوان ناطق دېدۇق. نېمە، ئىنسان بۇنىڭدا نېمە بولدى؟ مۇئەررەپ بولدى. بۇ حيوان ناطق مۇئەررىپ بولدى ياكى تەرىپ بولدى. بۇ ئىككىلىسى جىنس قەرىبتىن بولدى. مەسىلەن، ھايۋان جىنس قەرىب، ئىنسانغا نىسبەتەن ئەڭ يېقىن جىنسى. ۋە ناتىق دېسەك، بۇ ھەم ئىنسانغا نىسبەتەن ئەڭ يېقىن پەسلى. بۇ جىنس قەرىب ۋە پەسلى قەرىبتىن بىرىكتى-دە، بۇنداق بىرىكسە، بۇ خىل تەرىپنى ياكى بۇ خىل مۇئەررىپنى نېمە دەپ ئاتايدىكەنمىز دېگەندە، ھەددى تام دەپ ئاتىلىدىكەن. ئەگەر ئۇ جىنسى قەرىبتىن بولماي قاپتۇ. ياكى جىنس قەرىبتىن بوپتۇ، ئۆزرەن، پەسلى قەرىبتىن بولماپتۇ. ئۇ پەسلى قەرىبنىڭ ئورنىغا خاسسە لازىم بىلەن بىللە چۈشۈپتۇ. تەرىپ. مەسىلەن، ھايۋانۇن داھىكۇن دېگەن ئوخشاش ئىنسانغا نىسبەتەن. ئۇنى نېمە دەپ ئاتىلىدىكەن؟ رەسمى تام، رەسمى دەپ ئاتىلىدۇ دەيدۇ. وناقص الحد بفصل أو معا. ئەمدى ناقىسۇل ھەد، ھەددى ناقىس. ھەددى تام، ھەددى ناقىس. ھەددى ناقىس. ئۇچۇ بولسا ئۇ ناقىس ھەددى. ھەددى ناقىس بولغانچۇ ئۇ پەسىل بىلەن بولىدۇ. پەسلى قەرىب بىلەن بولىدۇ. ئەمما ئۇچۇ جىنس قەرىب بىلەن بولماي، جىنس بىلەن بولماي. پەقەت ئۆز پەسلى قەرىبنىڭ ئۆزى بىلەن بولىدۇ. بۇ ھەد، ھەددى ناقىس بولىدۇ-دە. ھەددى تامدىن بىر دەرىجە بىر ئاز تۆۋەن. چۈنكى ئۇنىڭدىكى نېمىسى، ئۇ تەرىپتا ياكى مۇئەررىپتا جىنس زىكىر قىلمىغاندىن كېيىن، ئۇنى پەقەت پەسىل بىلەن بولغاندىن كېيىن. پەسىل بىلەن بولىدۇ ياكى أو مع جنس بعيد. ياكى تامام ئۇ پەسىل بىلەن بولىدۇكى، ئۇ پەسىل بىلەن بىللە جىنس بەئىد بولىدۇ. پەسلى بار. ئەمما ئۇ جىنسىمۇ بار، بىراق ئۇ جىنسى جىنس بەئىد. ھەددى تامدىكىگە ئوخشاش جىنس قەرىب ئەمەس. مەسىلەن، جىسم ناتىق دېگەنگە ئوخشاش. لا قەرىبىن ئەمەس، ئۇ جىنسچۇ، جىنس قەرىب ئەمەس، بەلكىم جىنس بەئىد بىلەن بىرىكىپ قېلىپ قالدى-دە. يا پەسلىنىڭ ئۆزىلا بولۇپ قېلىپ قالدى، ھەددى ناقىس. مەسىلەن، ئىنسانغا نىسبەتەن ناتىق دەپتۇق. ناتىق دېگەن پەسىللەرلا تەرىپ قىلىنىپتۇ. ئۇ ناتىق بۇ يەردە مۇئەررىپ بوپتۇ. ئۇنىڭغا نىسبەتەن بۇ نېمە بولىدۇ دېسە، بۇ ھەددى ناقىس بولغان بولىدۇ. ياكى ئۇ پەسىللەرلا بولماي، ئۇ پەسلى بىر جىنس بىلەن بوپتۇ. مەلەسەپ بۇ جىنسى جىنس بەئىد بوپتۇ. قەرىب بولماپتۇ. ئىككىسى بىللە چۈشكەن بولسا، مەسىلەن، قانداق دېسە، جىسمۇن ناتىقۇن دېگەندەك، ئىنسانغا نىسبەتەن بۇ خىل نېمە؟ نېمە بولىدۇ؟ بۇ تەرىپنى نېمە دەپ ئاتايمىز، بۇ مۇئەررىپنى دېسە، ھەددى ناقىس دەپ ئاتايمىز دەيدۇ. وناقص الرسم بخاصة فقط. ئەمدى رەسمى ناقىس دەپ بىز باركەن، بۇ ئەڭ ئاددىي، ئەڭ تۆۋەن دەرىجىدىكى، تۆتىنچى ئورۇندا ئورۇن ئالىدىغان بىر تەرىپ، ئەڭ ئاجىز بىر تەرىپ بۇ ئەمدى. رەسمى ناقىس دېگەنچۇ پەقەت خاسسە لازىم بىلەنلا بولىدىغىنى بەس. مەسىلەن، زاھىكقا ئوخشاش ئىنسانغا نىسبەتەن. ئىنساننى تەرىپ قىلىشنى زاھىك دەپتۇ. بۇ خاسسە بۇ نېمىدە بولدى؟ رەسمى ناقىس بولدى. ياكى بۇ خاسسە بىلەن بوپتۇ، بۇ يەردە خاسسىمۇ باركەن، ۋە شۇنداقلا جىنسى باركەن. جىنس بولغاندا بۇ پەقەت يىراق بىر جىنس ئىكەن. ياكى جىنس بەئىد بىلەنچۇ، جىنسىكى بەئىد ئەمەس، بەلكىم ئەبئەد، ئەڭ يىراق بىر جىنس بىلەن، مەسىلەن، نامىدەك، جىسىم نامىدەك ياكى جىسىم مۇتلەقتەك، ئەگەر ھايۋان بولسا جىنس قەرىبتى. جىسىم نامى بولسىغۇ ماقۇل جىنس بەئىدتى. ھەم جىسىم مۇتلەق ئەڭ ئەبئەد بولدى. يا جەۋھەردەك، مەسىلەن. مەسىلەن، ئىنسانغا نىسبەتەن نېمە دەپتۇ؟ جىسمى مۇتلەق داھىك دەپ قويۇپتۇ. جىسمى مۇتلەق، مۇتلەقۇن داھىكۇن. بۇ يەردە خاس بىلەن بولدى-دە، ئۇ تەرىپ بۇ يەردە داھىك بولدى، ياكى ئۇ داھىك، داھىكۇن، جىسمۇن مۇتلەقۇن داھىكۇن دېدۇق. ئۇنى بۇ يەردە ئەڭ ئۇزاق، ئەڭ يىراق بىر جىنسىكى جىسمى مۇتلەق، ئەڭ ئەبئەد بىر جىنس. ئىنسانغا نىسبەتەن. ئەڭ قەرىب جىنسى ھايۋانتى. ئوتتۇرا ھال جىنسچۇ نامىتى. ئەڭ ئۇزاق جىنس جىسمى مۇتلەقتى. جىسمۇن مۇتلەقۇن داھىكۇن دەپتۇ. يا خاس لازىملارلا بولىدۇ پەقەت ئۆزى يالغۇز، ياكى جىنس بىلەن بولغاندىمۇ جىنس ئەڭ ئۇزاق جىنس بىلەن مۇنداق باغلانغان بولىدۇ، ئىككىسى بىر يەرگە كەلگەن بولىدۇ. بۇ خىل نېمىنى تەرىپ نېمە دەيمىز؟ تەرىپ ھەددى، نېمە، رەسمى ناقىس دەپ ئاتىلىدۇ دەيدۇ. ئەڭ ئاددىي، ئەڭ ئاجىز بولغان بىر تەرىپ. وما بلفظي لديهم شهر تبديل لفظ برديف أشهر دەيدۇ. ئەمدى بىر نەرسىكى لەپز بىلەن تەرىپ قىلىنغان نەرسە ۋە بىر نەرسىكى مەشھۇر قىلىندى، ئۇنى ئۇلارنىڭ قارشىسىدا لەپزى بىلەن بولغان مەشھۇر قىلىنغان، بىر نەرسىكى مەشھۇر قىلىندى، ئۇنى مەشھۇر قىلىنغان نەرسە. ئۇ قانداق دېسە، مەسىلەن، بىر لەۋزنى يۆتكەشتۇر، كى بىر لەۋزنىكى يۆتكەشتۇر بىر بىرەدىفىن. ئۇ لەۋزنىڭ مەناداش، بىر-بىرسىگە مىنگىشەلەيدىغان مەناداش بىر لەۋزىگە يۆتكىگەنلىكنىڭ ئۆزى. بۇچۇ لەفزى بىلەن مەشھۇر بولدى دەيدۇ. بىر نەرسىكى مەشھۇر قىلىندى، ئۇنى بىر لەۋز بىلەن ئۇقتۇرۇلدى. ئۇلارنىڭ قارىشىدا لەۋز بىلەن تونۇتۇلغان نەرسە نېمە دېسە، بۇ بىر لەۋزنى يۆتكەشكى، بىر رەدىپ بولغان، بىر-بىرسىگە مەناداش بولغان بىر لەۋزگىكى، ئۇ مەناداش بولغان لەۋزى ئەڭ مەشھۇرراق. ئەۋۋەلقى لەۋزدىن ئىككىنچىسى مەشھۇرراق، تونۇتماقچى بولغان لەۋز، مۇنداق بىر لەۋزنىڭ ئۆزىگە يۆتكەشنىڭ ئۆزى تەرىپى لەفزى دەپ تونۇتۇلدى ياكى مەشھۇر قىلىندى دەيدۇ. مەسىلەن، ئەسەد دېگەن گەپنىڭ ئۆزىنى تونۇشتۇرغان بولساق، بۇ ئەسەد ئەلۋەتتە، ئۇنى تونۇتۇش ئۈچۈن، مەسىلەن، نېمە دەپتۇق؟ ئەسەد دېگەننى ھايۋانۇن مۇپتەرىسۇن دەپتۇق. ھايۋانۇن مۇپتەرىسۇن. مەسىلەن، ئۇنداق دېسەك، ئۇ يەردە ناھايىتى نېمە بولدى؟ مانا، ئۇمۇ بولىدۇ. ئۇنىڭدىن باشقا، نېمە دەيمىز؟ مەسىلەن، مۇئەررىپ، مۇئەررەپتىن سەل مەشھۇرراق بولۇش كېرەك دېمەكچى-دە. مەسىلەن، ئەسەد دېگەننىڭ ئۆزىنى تونۇشتۇرۇش ئۈچۈن لەيس دەپ قويۇپتۇ ياكى. ياق، ئۇ ئەسەد ھەم مەشھۇرراق. مەسىلەن، پەدەۋكەس دەيلى، پەدەۋكەس. ئۇنىڭ ئۆزىمۇ يولۋاس دېمەك. پەدەۋكەس دېگەن بولسا، ئۇنىڭ ئۆزى ئەسەد دېيىشكە بولىدۇ، ھايۋان مۇپتەرىسۇن دېگەندەك. ئانىڭ ئۆزى ئايەردىكى مۇئەررىپ، مۇئەررەپتىن سەل مەشھۇر بولدى. ئەگەر ئۇنداق بولماي، ما ھۇۋەل ئەسەد دەپ قېلىپ قالسا، ۋە ھۇۋە ئەل پەدەۋكەس دېسە، ئۇ تەرىپ بولمايدۇ. ئۇ ھېلىقى ئاشكارا بولغان نەرسىنى مەخپىي بىر نەرسىلەر بىلەن تونۇتىمەن دېگەنلىك بولۇپ قېلىپ قالدى. ئۇ مەقسەتنىڭ ئەكسى بولۇپ قالغان بولىدۇ. دېمەك، تەشبىھتا، بىر نەرسە ئۇقتۇرۇشتا، بايان قىلىشتا بىز نېمە قىلغان نەرسىچۇ؟ ئۇ ھېلىقى ئوخشىتىلغان نەرسە ياكى ئۇ مىنگەشكۈچى بولغان لەۋز، ئۇ ئەۋۋەلقى لەۋزدىن سەل ئاشكارىراق، روشەنراق بولۇشى كېرەك. ئەگەر ئۇ مەخپىي بولۇپ قېلىپ قالسا، ئۇ مەقسەتنىڭ ئەكسىچە بولۇپ قالغان بولۇپ قالىدۇ. خوش، بۇنىڭدا مۇسەننىپنىڭ شەرھىگە ئۆتىمىز. مۇسەننىپ دەيدۇ ئەمدى، ئەل مۇئەررىفاتۇ ھىيە مەقاسىدۇت تەسەۋۋۇراتى ۋە مەبادىئۇت تەسەۋۋۇراتى ھىيە ئەل كۇللىياتۇل خەمسۇ. ولما فرغ المصنف من مبادئ التصورات شرع في بيان مقاصدها وهي المعرفات. مۇئەررىپ دېگەن ئۇ نېمە دېسە، تەسەۋۋۇرنىڭكى مەقسەتلىرى. يەنى قەۋل شارىھ دېمەكچى-دە، روشەنلەشتۈرۈپ بەرگۈچى بىر سۆز. مەسىلەن، بىر كەلىمىنىڭ ئۆزىنى روشەنلەشتۈرۈپ بەرگۈچى سۆز. ئەل ئىنسان دېسەك، ئىنساننىڭ سۆزى ئۇ مۇئەررەپ بولغان بولسا، بۇ يەردىكى مۇئەررىپ نېمە؟ ھايۋانۇن ناتىقۇن دېگەندەك. بۇنىڭ ئۆزى قەۋلى شارىھ دەپ ئاتىلىدۇ. مەسىلەن، مۇئەررىپ، مۇئەررىپنىڭ ئۆزىگە تەسەۋۋۇرنىڭ مەقسىتى بۇ. تەسەۋۋۇردىكى مەقسەتنىڭ ئۆزىمۇ زادى قەۋلى شارىھتى. ئەمدى مۇئەررىپات بولسا تەسەۋۋۇرنىڭ مەقسەتلىرى. ھەم تەسەۋۋۇرنىڭ مەبادىئلىرىچۇ كۇللىياتۇل خەمس. تەسەۋۋۇردىكى مەبادى كۇللىياتۇل خەمسە، ئۇنىڭدىكى تەسەۋۋۇردىكى مەقاسىد قەۋلى شارىھ. تەستىقتىكى مەبادى قازايا ۋە ئەھكامۇھا ۋە ئۇ تەستىقتىكى مەقاسىد بولسىچۇ دېسە، ئەل قىياس. مۇشۇنىڭغا ئوخشاش. بۇنى تۆۋەندە ئىنشائاللا باشقا كىتابلاردىمۇ دېيىلگەن. بۇنى تەكرار قىلىپ ئولتۇرمايمىز ئىنشائاللا. تۆۋەندە ئەمدى بۇ يەردە مۇسەننىپ تەرىپ دېگەن زات نېمە؟ بۇنى بىر قېتىم تونۇتۇۋاتىدۇ-دە. التعريف هو ما يلزم من تصوره تصور المعرف أو امتيازه عن غيره. تەرىپ دېگەن، يەنى تونۇشتۇرماق دېگەن گەپ ئۇ. ئۇ تەرىپنى ئويلىغانلىقنىڭ ئۆزىدىنلا ياكى ئۇ مۇئەررىپنى ئويلاشنىڭ ئۆزىدىنلا مۇئەررەپنى ئويلاشنىڭ ئۆزى لازىم كېلىدۇ. شۇنداق ھايۋاناتلىق دېگەن گەپ تەرىپىنى ئويلاپ باقسا، دەرھال لېكىنلا بۇ جانلىقكى، سۆزلەيدىغان جانلىق دېگەننى شۇنداق ئويلىغىنىمىزدىن، ھە، بۇ ئادەمكەن دېگەن دەرھال بۇ مۇئەررەپ زېھنىمىزغا ئەڭ تېزلا كېلىدىغىنى مۇشۇ. تەرىپ دېگەن مۇشۇ. ئۇ بىر نەرسىكى، بىر تەرىپكە لازىم كېلىدۇ. تەرىپنىڭكى تەسەۋۋۇرىدىن، تەرىپنى ئويلاشتىن مۇئەررەپنىڭ تەسەۋۋۇرى ياكى ئۇ مۇئەررەپنىڭكى ئايرىلىشى، ئۇ مۇئەررەپتىن باشقا نەرسىدىنچۇ، باشقا ئورتاقلاردىن ئايرىلىش لازىم كېلىدۇ. ھايۋاناتلىق دەپ بولغۇچە، بۇ ئىنسانكەن دېگەن دەرھال بۇ ئىنسان ئۆزىنىڭ باشقا ئورتاقلىرىكى ھاياتتا نۇرغۇن شېرىكلىرى بار-دە، مەسىلەن، بەقەر، غەنەم، ئۇ، بۇ دېگەندەك، پەرەس، ھىمار، خەيل دېگەندەك، بۇنىڭدىن ئايرىلىش لازىم كېلىدۇ. تەرىپنى ئويلىغان ھاماتلام مۇئەررەپنىڭ ئىمتىيازى كېلىدۇ، ئۇ مۇئەررەپنىڭ غەيرىدىن دەيدۇ. المعرف على ثلاثة أقسام. ئەم بۇ تونۇشتۇرغۇچى دېگەن گەپ، مۇئەررىپ، بۇ ئۈچ قىسىم بولىدۇ. تعريف بالحد، تعريف بالرسم، تعريف لفظي، وإليك بيان كل. ئەم يەنە مۇئەررىپ ئۈچ قىسىم بولغان بولىدۇ، تعريف بالحد، يۇقىرىدا بىر قاتار دەپ كەتكەندەك ئانچە-مۇنچە. تەرىپ رەسم ۋە ئۈچىنچىسى شۇ تەرىپ لەفزىي بولىدۇ دەيدۇ. ھەر بىرىنىڭ بايانىنى لازىم تۇتۇڭ. ئىلەيكە دېگەن ئىلزىم مەنىدە بۇ ئەسمائۇل ئەپئال ئەمر مەنىسى بىلەن بولغان، نېمە، ئەسمائۇل ئەپئالنىڭ قاتارىدا. أولا التعريف بالحد ويكون بذكر ذاتيات الشيء المعرف، وهو ينقسم إلى حد تام وحد ناقص. ئەۋۋەلقىسى تەرىپ بىل ھەد دېگەن قانداق دېسە بولىدۇ بۇ مۇئەررەپنىڭكى بذكر ذاتيات الشيء المعرف، تونۇشتۇرۇلماقچى بولغان نەرسىنىڭكى زاتىي بولغان، ئارزى ئەمەس، ئۇنىڭ ھەقىقىتىدە، ئۇنىڭ ماھىيىتىنىڭ ئىچىدە بولغان مۇشۇنداق نەرسىنىڭ ئۆزىنى تىلغا ئېلىش بىلەن بۇ تەرىپ بىل ھەدچۇ ۋۇجۇدقا چىقىدۇ دەيدۇ. ئەم بۇ تەرىپ بىل ھەد ئىككى قىسىم بولىدۇ. تەرىپ ھەد تام بولىدۇ ۋە ھەد ناقىس بولىدۇ. الحد التام هو تعريف بالجنس القريب والفصل، بشرط تقديم الجنس على الفصل، مثل تعريف الفرس بأنه حيوان صاحل، وتعريف الإنسان بأنه حيوان ناطق، فالتعريف وقع بالجنس القريب وهو الحيوان في المثالين، والقريب والفصل هو صاحل في المثال الأول، وناطق في المثال الثاني، والجنس في المثالين مقدم على الفصل، وسمي حدا لأنه مانع من دخول غير المعرف فيه، وتاما لاشتماله على الذاتيات. خوش، ھەددى تام دېگەن ئۇ قانداق تەرىپ دېسە، ھەددى تام دېگەن ئۇ بىر تەرىپ. تەرىپ بىل جىنس قەرىب بىلەن ۋە پەسلى قەرىب بىلەن بولغان بىر تەرىپ ئۇ. بۇ ئىككىسى بىر يەرگە ھەد ۋە تام بولىدۇ. تولۇق بىر تەرىپ بولغان بولىدۇ. 100% زادى ئۆزىگە مۇناسىۋەتلىك بولغاننىڭ ھەممىنى بىرنىمۇ چۈشۈرۈپ قويماي، ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدىغان ۋە ئۇنىڭغا مۇناسىۋەتلىك بولغان، مۇناسىۋەتلىك بولمىغان ھەر قاندىقىنىڭ بىرسىنىمۇ ئۇ نېمىنىڭكى، ئۇ مۇئەررەپنىڭ ئىچىگە كىرىشتىن توسىدىغان. مۇنداق ھەددى تام دېمەكچىدە، ئۇنىڭغا بىرسىنىڭ كىرىشىگە يول قويمايدۇ ۋە بىرسىنىڭ چىقىشىغا يول قويمايدىغان. بۇ ھەد تام. ئۇ بىر تەرىپكى جىنس قەرىب بىلەن بولىدۇ ۋە پەسلى قەرىب بىلەن بولىدۇ. بىر شەرت نېمە؟ جىنس پەسلىگە ئىلگىرى بولسا بولىدۇ. ئەمما ئۇنىڭ ئەكسى بولۇپ قېلىپ قالسا بولمايدۇ. مەسىلەن، پەرەسنىڭ تەرىپىگە ئوخشاشكى، شۇنىڭغا پەرەس ھايۋانۇن ساھىلۇن دېگەندەك. ئەمما ھايۋان نېمە بولدى دېگەندە، بۇ جىنس قەرىب بولدى، ساھىلچۇ پەسلى قەرىب بولدى. بۇنىڭدا جىنسكى ھايۋان ساھىلغا، كېيىن پەسلىگە ئىلگىرى بولۇش شەرت چۈشتى. ھەم ئىنساننى تونۇشتۇرغانغا ئوخشاش يەنە شۇنداق قىلغانكى، ئۇ ئىنسان ھايۋان ناتىق دەپ. ھەم تەرىپ بۇ يەردە چۈشتى جىنس قەرىب بىلەن، ئۇ بولسا ھايۋان ئىككىلىسىدە. ھايۋان ساھىلۇن دەيلى، پەرەسنىڭ تەرىپىدە ياكى ھايۋان ناتىق دەيلى، ئىنساننىڭ تەرىپىدە. ئىككىلىسى بولسا بولسۇن، جىنس قەرىب، ھايۋان، نېمە بىلەن بولدى بۇ تەرىپ؟ جىنس قەرىب بىلەن چۈشتى، بولسۇن ھايۋاندۇر، ئىككىلى مىسالدا. ۋە پەسىل بىلەن چۈشتى. خوش، پەسلى قەرىب بىلەن. ئۇ پەسىل بولسا، ئۇ پەسىل قايسى؟ بىرىنچى مىسالدا ساھىل ۋە ناتىقتۇر، ئىككىنچى مىسالدا. خوش. جىنس ئەمدى ئىككىلا مىسالدا ھەم مۇقەددەم پەسلىغا، يۇقىرى دېگەندەك. بۇ ئاتالدى، بۇنى ھەد دەپ ئاتالدى. نېمە ئۈچۈن دېسە، چۈنكى بۇ ھەد دېگەنچۇ چەكلىگۈچى دەيدۇ. چۈنكى بۇ چەكلىگۈچىدۇر. مۇئەررەپنىڭكى غەيرىنىڭكى كىرىشىدىن چەك قويغۇچىدۇر. مۇئەررەپنىڭ غەيرىنىڭ، ئۇ مۇئەررەپنىڭكى غەيرىنىڭ ئاش مۇئەررەپنىڭ ئىچىگە كىرىشىدىن چەكلەيدۇ. ۋە تام دەپ ئاتالدى. نېمە ئۈچۈن دېسە، مۇئەررەپنىڭكى، ئۇ نېمىسىنى، ئۇ تەرىپنىڭكى ياكى ئۆز قوينىغانلىقىنىڭ جەھىتىدىن، وتاما لاشتماله على الذاتيات. ئۇ تەرىپنىڭ ئۆز قوينىغانلىقىنىڭ جەھىتىدىن زاتىياتلارنى، ھېچقانداق بۇنىڭدا ئاۋارىزى بىر نەرسە بۇنداق زىكىر قىلمىدى، خاسسە زىكىر قىلمىدى-دە. ھەممىسى زات، ھايۋانمۇ زات، مانا، ئىنسانغا نىسبەتەن ناتىقمۇ زات. ھايۋان ساھىل دېسەك، ئۇمۇ پەرەزگە نىسبەتەن ئۇمۇ شۇنداق زاتىيات تىلغا ئېلىندى. بۇ جەھەتتىن بۇنى تام دەپ ئاتالدى دەيدۇ. خوش. الحد الناقص هو ما كان بالفصل القريب فقط، كتعريف الفرس بأنه ساهل، أو بالجنس البعيد مع الفصل، كتعريف الفرس بأنه جسم ساهل. ھەد ناقىس. بۇ نېمە دەيدۇ؟ ھەد ناقىس دېگەن ئۇ بىر تەرىپكى بولدى، بۇ تەرىپ ئەڭ يېقىن پەسىل بىلەن بولدى، بەس. جىنسى يوق. مەسىلەن، پەرەسنى تونۇشۇڭ شۇ سۈرەتلەرنىڭكى ساھىل دەپ دېدى. پەقەتلا بۇ ساھىل نېمە؟ پەسلى قەرىب بۇ. ياكى بۇ پەسلى قەرىب بار، جىنسىمۇ بار، ئەمما بۇ جىنسچۇ ناھايىتى ئۇزاق جىنس بىلەن، بەئىد بولغان بىر جىنس بىلەن بولدى بۇ پەسلى. مەسىلەن، پەرەسنى تونۇشتۇرغان ئوخشاش، شۇ سۈرەتلەرگە پەرەس بولسىچۇ، جىسمۇن ساھىل، كىشىنىڭكى بىر جىسىم دەپتۇق. يەنى پەسلى نېمە بولدى؟ پەسلى قەرىب بولدى، ساھىلدىن ئىبارەت. ئەمما جىنسى بەئىد بولۇپ قالدى. شۇ يەردىن بۇ ناقىس بولۇشى، ھەددى ناقىس دېيىشى. ھەد دېيىشى مەيلى پەسلى قەرىب بولدى، ناقىس دېيىشى جىسمى بەئىد بولۇپ قالغاچقا، جىنسى بەئىد بولۇپ قالغاچقا. ھەم ئىككىنچىسى التعريف بالرسم. تعريف بالحد، تعريف بالرسم، تعريف باللفظ. شۇنداق بۇ نېمە بولىدۇ؟ ئىككى بولىدۇ. تەرىپ بالرەسم بولىدۇ بۇ. قانداق بولىدۇ دېسە، مۇئەررەپنىڭكى. ثانيا التعريف بالرسم ويكون بذكر عرضيات الشيء المعرف وهو ينقسم إلى تام وناقص. ئىككىنچى، تەرىپ بالرەسم بولىدۇ بۇ. مۇئەررەپنىڭ تونۇشتۇرۇلغان نەرسىنىڭ، تونۇشتۇرۇلماقچى بولغان نەرسىنىڭ ئارزىياتلارنىڭكى، ئارزىياتلىرىنى زىكىر قىلىشتىن بولىدۇ. ھېچقانداق زاتىي بىر نەرسە تىلغا ئېلىنمايدۇ. ماھىيەتتىن خارىج بولغان داھىكتىن ئىبارەت، ماشىدىن ئىبارەت، مۇتەنەپپىستىن ئىبارەت، شۇنىڭغا ئوخشايدىغان نۇرغۇن ئارزىياتلار بار. مۇشۇ ئارزىياتلارنى تىلغا زىكىر قىلىش بىلەن بولىدۇ بۇ. نېمە؟ تەرىپ بالرەسم دېگەندە. بۇ ئىككىسى بولىدۇكى، بۇمۇ نېمە بولىدۇ؟ رەسمى تام بولىدۇ ۋە رەسمى ناقىس بولىدۇ. قانداقكى ھەدمۇ ئىككى قىسىم بولۇپ، ھەددى تام ۋە ھەددى ناقىس بولغاندەك، بۇ يەردىكى رەسىم بىلەن بولغان تام مۇنداق ئارزىياتلارنىڭكى زىكرى بىلەن بولغان بولۇپ، رەسمى تام ۋە رەسمى ناقىس بولىدۇ. الرسم التام هو ما كان بالجنس القريب والخاصة، كتعريف الإنسان بأنه حيوان ضاحك، وسمي رسما لأن الرسم هو الأثر، والتعريف يشتمل على الخاصة وهو أثر من آثار حقيقة الإنسان، وسمي رسما تاما لأن التعريف اشتمل على الجنس القريب وقيد بأمر يخص المعرف وهو ضاحك. رەسىم ناقىس دېگەن ئۇ بىر نەرسە بولدى، ئۇ جىنس قەرىب بىلەن بولدى. جىنس قەرىب بىلەن بولدى، شۇڭلاشقا تام بولدى. ۋە خاس بىلەن بولدى. خاس بىلەن بولغاچقا رەسىم بولدى. تام بولۇشى جىنس قەرىب بىلەن، رەسىم دەپ ئاتىلىشى خاس بىلەن بولغاچقا رەسىم تام دېيىلدى. مەسىلەن، ئىنسان تونۇشىغا ئوخشاش. شۇ سۈرەتلەرگە ئىنسان بولسا ھايۋانۇن داھىكۇن دەپتۇق. ھايۋان بۇ يەردە جىنس قەرىب بولدى. تام دەپ ئاتىلىشى شۇنىڭغا سەۋەب بولدى. ئاتال بۇنى رەسىم دەپ ئاتالدى. چۈنكى رەسىم دېگەن بىر نەرسىنىڭ ئىز ئەسىرى. قالدۇق ئىز ئەسەرنىڭ ساقىندىلىرى، ئۇنىڭ ماھىيىتىدە يوق بىر نەرسە. ضاحكقا ئوخشاش، مەسىلەن. تەرىپ ئۆزىگە بۇ يەردە خاسسىنى، ئۇ خاس دېگەنچە ئىنساننىڭ ھەقىقىي ئەسەردە بولغان بىر ئەسەر بۇ، ضاحك. ھەممە ئىشنى كۈلۈپ ئىپادە قىلىپ بولمايدۇ بىر نەرسىنى. ئۇ ئىنساننىڭ ھەقىقىتىدىن خارىج ضاحك دېگەننى. ئاتالدى بۇنى رەسمى تام دەپ. چۈنكى نېمە ئۈچۈن تەرىپ قىلغان ئۆز ئىچىدە جىنس قەرىبنى. تام بولۇشى، جىنس قەرىبنى ئۆز ئىچىگە ئالغان ھايۋاندىن ئىبارەت. ۋە قەيت قىلىندى بۇ تەرىپنىچۇ، يەنە مۇئەررەبكە، ئوڭچە بولىدىغان ئىشلارنى قەيت قىلىندىكى، ئىنسانغا خاس ئوڭچە بولىدىغان بىر نەرسىلەرنى قەيت قىلىندى. ئۇ بولسىمۇ ضاحكتىن ئىبارەت. باشقىلار تېپىلمايدىغان بىر ئالاھىدىلىك، ئۇ بولسىمۇ ضاحك. ئەمما ئۇ ماھىيەت خاس بولغان بىلەن ماھىيەتنىڭ سىرتىدا بىر سىرت بولغان بىر نېمە، بىر خاسسە بۇ. ئۇ ۋەجىدىن بۇنى رەسىم دەپ ئاتالدى. يەنى ئومۇمىي رەسمى تام بولدى. بۇ ئەمدى ئىككىنچى، ئۇ تەرىپ بىر رەسىمنىڭكى يەنە بىر شىققىسى. رەسمى تام، يەنە ئاخىرى بىر قىسمىچۇ رەسمى ناقىس. رەسىم ناقىس بولۇشى، الرسم الناقص وهو ما كان بالخاصة فقط، كتعريف الإنسان بأنه ضاحك، أو كان التعريف بالخاصة والجنس البعيد، كتعريف الإنسان بأنه جسم ضاحك. بۇ تەرىپ بىر رەسىمنىڭ ئەمدى ئىككىنچى قىسمىنىڭكى ئىككىنچىسى، رەسمى ناقىس. ئۇ بىر نەرسە بولىدۇ، خاسلا بولىدۇ، بەس. ئىنسان تونۇشتۇرغان ئوخشاش، شۇ سۈرەتلەنگەن ئىنسان دېگەن ضاحك دەپتۇ. ضاحك پەقەت خاسسە لازىم ئىنسانغا. بۇنىڭ بولغاچقا رەسىم بولدى. ياكى بولدى بۇ تەرىپ، بۇ يەردىكى ئىنساننى تونۇشتۇرۇش جەريانىدىكى بۇ تەرىپ نېمە بىلەن بولدى؟ خاسسە بىلەن بولدى. ضاحكقا ئوخشاش. ۋە جىنس بەئىد بىلەن بولدى. جىسىمغا ئوخشاش. ئىنسان تونۇشتۇرغان ئوخشاش. شۇ سۈرەتلەر ئۈچۈن ئىنسان جىسىم ضاحك دەپتۇق. جىسىم بولسا جىنس بەئىد، ضاحك خاسسە لازىم. خاس بولدى. ئۇ ۋەجىدىن بۇ يەردىكى رەسىم، رەسىم ناقىس بولدى دەيدۇ. وبقي التعريف بالعرض العام مع الفصل، كتعريف الإنسان بأنه الماشي الناطق. ئەمدى بىر تەرىپكى ئەرز ئام بىلەن، ئەرز ئام بىلەن بولغان، بۇ ئەرز ئام پەسىل بىلەن بىللە بولغان ئەرز ئامنىڭ تەرىپى بۇ قېلىپ قالدى دەيدۇ. ئىنساننى تونۇشقا شۇ سۈرەتلەنگەن ئىنسان الماشي الناطق دەپ. والتعريف بالفصل. والتعريف بالفصل مع الخاصة كتعريف الإنسان بأنه الناطق الضاحك. بۇ تەرىپ پەسىل بىلەن بولغان ئۇ تەرىپكى، ئۇ يەنە خاسسە لازىم بىلەن بىللە بولغان پەسلى ھەم ئۇ پەسىل بولۇپ، خاسسە بىلەن بىللە بولغان پەسلى دەيدۇ. پەسىل بىلەن تونۇشتۇرۇش، ئۇ پەسىل بىلەن بولغان تونۇشتۇرۇش خاسسە بىلەن بىللە بولغان تەرىپ دەيدۇ. ئىنسان تونۇشتۇرغان شۇ سۈرەتتىكى ئىنسان ناتىق، الناطق الضاحك دېگەن ئوخشاش. والتعريف بالعرض العام مع الخاصة كتعريف الإنسان بأنه الماشي الضاحك. ۋە تەرىپكى تونۇشتۇرۇشقا ئەرز ئام بىلەن بولغان تەرىپ. ئەرز ئام بىلەنكى، ئەرز ئام خاس بىلەن بىللە بولغان بۇ تەرىپ. ئىنسان تونۇشقا ئوخشاش شۇ سۈرەتلەنگەن ئىنسان الماشي الضاحك دېدۇق. ماشي ئەرز ئام بولدى، ضاحك خاس بولدى. هذه التعريفات المذكورة ذهب أكثر المناطقة إلى أن التعريف بالعرض العام مع الفصل أو بالفصل مع الخاصة من الحد الناقص. أما التعريف بالعرض العام مع الخاصة فهو من قبيل الرسم الناقص دەيدۇ. بۇ يۇقىرىدا تىلغا ئېلىنغان تەرىپاتلار مەنتىقشۇناسلارنىڭ كۆپىنچىسى شۇنىڭغا باردىكى، چوقۇم ئەرز ئام بىلەن بولغان تەرىپ. بۇ ئەرز ئام، ئەمما پەسىل بىلەن بوپتۇ. پەسلى قەرىب بىلەن ياكى پەسلى قەرىب بىلەن بوپتۇ، پەسلى قەرىب خاس بىلەن بوپتۇ. خاسسە لازىم بىلەن، ئەرز خاس بىلەن بوپتۇ. ئۇنداق بولسا، ھەددى ناقىسقا قاتارلىنىپ كېتىدۇ دەيدۇ. نېمە ئۈچۈن دېگەندە، بۇ پەسىل بولغاچقا، پەسلى قەرىب بولغاچقا، ھەددىنىڭ قاتارى بولۇپ قېلىشى شۇ. ناقىس بولۇشى ھەدە خاس بىلەن بولغانلىقى ئۈچۈن بۇنى ھەددى ناقىسنىڭ قاتارىدا دېدى. ئەمما ئەرزى ئام بىلەن بولغان تەرىپ خاسسە لازىم بىلەن بولۇپ قالسىچۇ دېسە، بۇ رەسمى ناقىسنىڭ قەبىلىسىدىن. بۇنىڭ ھېچقانداق زاتىياتنىڭ بىر ئىز ئەسەرلىرى بولمىغاچقا، بۇنى نېمە دەپ ئاتىدى دېسە، بۇنى رەسمى ناقىس دەپ ئاتاشقا بولىدۇ دەپ، كۆپىنچە مەنتىقشۇناسلار مۇشۇ ئۇقۇمغا باردى دەيدۇ. خوش. ثالثا، التعريف اللفظي كما هو المشهور عند المناطقة. ئۈچىنچى تەرىپ، بىرىنچى تەرىپ تەرىپ بىل ھەد بولغان. ئۇ ئىككى قىسىم بولغان. ھەددى تام ۋە ھەددى ناقىس. ئىككىنچىسى تەرىپ بىر رەسىم بولغان. رەسمى تام ۋە رەسمى ناقىس بولغان. ئۈچىنچىسى، تەرىپۇل لەفزى. لەفزىي تونۇشتۇرۇش. قانداق مەنتىق ئىلمىغا قارىسا ئەڭ مەشھۇر بۇ. ثالثا، التعريف اللفظي كما هو المشهور عند المناطقة هو أن يكون بتبديل اللفظ بمرادفه الأشهر كتعريف الليث بالأسد. وكذلك الثاني، بۇ نەچچە، ئۈچ قىسىم بولىدىكەن بۇمۇ. الثاني وكذلك التعريف بالمثال مثل الاسم كمحمد. والثالث والتعريف بالتقسيم مثل الكلمة اسم أو فعل أو حرف. والمحققون من المناطقة ألحقوا التعريف اللفظي بالرسم الناقص. وذلك لأن اتضاح اللفظ بمرادفه الأشهر خاصة من خواصه وهو المثال الأول أو المشابهة بين الشيء ومثاله كما في المثال الثاني. والتقسيم خاصة من خواصه كما في المثال الثالث. لهذا ألحقت هذه التعريفات بالرسم الناقص. ئەمدى ئۈچىنچى تەرىپ، تەرىپ لەفزىي. قانداقكى ئۇ مەنتىقشۇناسلارنىڭ قارىسا ئەڭ مەشھۇر بولغان تەرىپ بۇمۇ. ئۇ بولسۇن بىرىنچى شۇنىڭ بولغاي. لەفزىنى يۆتكەش بىلەن بولىدۇ. لەفزىنى ئالماشتۇرۇش بىلەن. بىر نەرسىنى ئۇقالماي قېلىپ قالسا، مەسىلەن، پەدەۋكەس دېسە، ما ھۇۋەل پەدەۋكەس دېسە، پەدەۋكەسنى جىق ئادەم بىلمەسلىكى مۇمكىن. ئۇ بىر يولۋاسنىڭ ئىسمى. ۋەل ئەسەد دېسە، ۋەل ھەيۋان مۇپتەرىس دېسە ياكى دەرھال ئۇقىدۇ. لەفزىنى يۆتكەش. نېمىگە يۆتكەش؟ ئۇ لەفزنىڭكى ئەڭ مەشھۇرراق بولغان. مەسىلەن، ما ھۇۋەل پەدەۋكەس، ھۇۋەل ئەسەد دېگەندەك. پەدەۋكەس دېگەن كەلىمىگە قارىغاندا، ئۇنىڭ مۇرادىپ بولغان، مىنگەشكىسى بولغان، مەناداش كەلىمە بولغان ئەسەد ئەڭ مەشھۇرراق پەدەۋكەسكە قارىغاندا. بۇنى ئۆزىمۇ بىر تەرىپى، تەرىپ، لەفزەن تونۇشتۇرۇش. يەنى لەفزىنى يۆتكەش بىلەن بولىدۇ. ئۇنىڭ ئەڭ مەشھۇر نېمىسىگە، مەناداش بولغان كەلىمىلەرگە دەيدۇ. لەيسنى تونۇشتۇرغان ئوخشاش ئەسەد بىلەن. لەيس ئۇمۇ يولۋاس ئەنە. ما ھۇۋەل لەيس، ئەسەد دېسەك دەرھال ئۇقىدۇ. ئەمما ئەكس ئۇسلۇب قېلىپ قالسا بەلكىم جىقلا بىلىپ بولالماسلىقى مۇمكىن. دېمەك، مۇئەررىپ مۇئەررەپتىن روشەنراق، پەرقلىقراق، ئاشكارىراق بولۇشى كېرەك. ئۇنىڭ ئەكس ئۇسلۇب قېلىپ قالسا، مەقسەتنىڭ ئەكس ئۇسلۇب قېلىپ قالغان بولىدۇ. ئىككىنچى، شۇنىڭغا ئوخشاش تەرىپ بىل مىسال. مىسال بىلەن تونۇشتۇرۇش. ئانىڭدا لەپزنى، ئۇ لەپزنىڭكىچە ئەڭ مەشھۇرراق مەناداشلىرى بىلەن تونۇشتۇرۇش بولغان بولسا، لەپزنى يۆتكەش بىلەن، مانا شۇ مىسال ئارقىلىق تونۇش. ئىسىمگە نېمە، ئىسىمگە كەمۇھەممەدىن دەپتۇق. ھە، دەرھال بىر مەلۇم بولدى-دە. بۇمۇ بىر تەرىپ بولدى، بۇمۇ بىر تونۇشتۇرۇش. مىسال ئارقىلىق تونۇشتۇرۇش بولدى. تەرىپ مۇنداق بولىدۇ، لەپزىي تەرىپ. ئۈچىنچى تەرىپ، تەرىپ تەقسىم بىلەن. مەسىلەن، كەلىمە دېگەن ئوخشاش. كەلىمە يا ئىسىم، يا پېئىل، يا ھەرپ دېدۇق. ئەلۋەتتە، شۇنداق. نەھۋىيلەرنىڭ قارىشىدا شۇنداق. كەلىمە دېگەن ئۈچكە بۆلۈنىدۇ زادى. كەلىمەت دېگەن ئىسىم، پېئىل ۋە ھەرپ. ئۇنىڭ مەجمۇسى كەلىمە بولىدۇ. دېگەن بىر گەپلەر ئۆتۈپ كەتتى، ھە؟ ئەلپىيەتۇل مالىكتا. ئەگەر ئۇ نېمىنى ئۇقتۇرغان بولسا، كالام بولىدۇ. مۇراد، مەقسەت ئۇقتۇرغان بولسا، ئۇنىڭغا مۇخاتەپنىڭ سۈكۈت تۇرۇشىغا بىز كالام بولىدۇ دەپ. ئەگەر ئۇنداق بولماي، ئىسىم پېئىل مەجمۇئەنىڭكى، ئىسىم پېئىل ھەرپنىڭ مەجمۇئەسى بولسا كەلىمە بولىدۇ دېدى. ئەگەر ئۈچىنىڭ قايسى بىرسى بولسا كەلىمەت بولىدۇ. كەلىمە دېگەن يا ئىسىم، يا پېئىل، يا ھەرپ. ئۈچتىن بىرسى كەلىمەت. بۇنى تەقسىم قىلىش، كەلىمىنى ئۈچ نەرسىگە تەقسىم قىلىش ئارقىلىق تونۇتتۇق. تەرىپ تەقسىم يوق. مەنتىقشۇناسلاردىن بولغان مەنتىقىي يولدىن بولغان تەھقىقشۇناسلار، تەھقىقاتچىلار قوشۇۋەتتى بۇ تەرىپ لەفزىنىچۇ رەسىم ناقىسلىق قاتارىغا قوشۇۋەتتى بۇنى. بۇ رەسىم ناقىس ئىش بولىدۇ دەپ. شۇنداق بولۇشى، بۇ تەرىپ لەفزىنىڭ رەسىم ناقىس قاتارىدىن ئورۇن ئېلىپ قېلىشىدىكى سەۋەب، چۈنكى لەپزىنىڭ روشەنلىشى، ئۇ لەپزىنىڭچۇ ئەڭ مەشھۇرراق مەناداش، مىنگەشكۈچىسى بولغان كەلىمىلەر بىلەن روشەنلەشتى-دە. ئاشۇ نېمىنىڭكى لەپزىنىڭ، ئۇ لەپزىنىڭ مەشھۇرراق مۇرادى بىلەن روشەنلىشىشنىڭ ئۆزى، ئۇ لەپزىنىڭ خۇسۇسىيەتلىرىدىن بولغان بىر خاس، ئۇ بىر خاس خۇسۇسىيەتتۇر. ئۇ قانداقكى بىرىنچى مىسالنىڭ ئۆزى شۇ لەيسنى ئەسەد بىلەن تەرىپلىگەنگە ئوخشاش. ياكى شەيئ بىلەن شەيئنىڭ ئوخشىشىنىڭ ئارىسىنى نېمە قىلىش، شەيئ بىلەن شەيئنىڭ مىسالىنىڭ ئارىسىدىكى ئوخشىشىش. مانداق ئىككىنچى مىسالدا ئىسىم دېگەن نېمىسى مۇھەممەد دېگەنگە ئوخشاش. تەقسىم دېگەندە، بۇ نېمىدۇر؟ بۇمۇ خاسدۇر. ئۇ تەرىپنىڭكى خاسلىرىدىن بولغان، بىر تەرىپ لەپزىنىڭ خاسلىرىدىن بولغان بىر خۇسۇسىيەت بۇمۇ. يەنى بۇ تەقسىم قىلىش، ئاي تەرىپ لەفزىنىڭ خاۋاسلىرىدىن بولغان بىر خاستۇر. قانداقكى ئۈچىنچى مىسالدەك. ۋە تەقسىم خاسسەتۇن مىن خاۋاس. تەقسىممۇ يەنە بۆلۈپ، مەسىلەن، كەلىمە دېگەن نېمە؟ ئىسىم دېدۇق، پېئىل دېدۇق، ھەرپ دېدۇق، تەقسىم بۆلۈپ تۇرۇپ ئۇنتۇق كەلىمىنىڭ نېمە ئىكەنلىكىنى. بۇ مانا تەرىپ لەفزىنىڭ خاسلىقىدىن بولغان بىر خۇسۇسىيەت، خاۋاس. شۇڭا بۇنى رەسىم ناقىسقا مەنتىقىيلار قوشۇۋەتتى دەيدۇ. مۇشۇ جەھەتتىن قوشۇۋېتىلدى. بۇ تەرىپاتلارنىڭ ھەممىسىنى نېمىگە دېسە، رەسىم ناقىسنىڭ قاتارىغا قوشۇۋېتىلدى دەيدۇ. خوش، وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.